ساݙے قابل احترام بھائی، ساݙے دولہا محمد فاروق خان، غلام اکبر خان، حاجی مجاہد خان گاݙی صاحب، مظہر خان گاݙی صاحب، حاجی صداقت خان گاݙی صاحب، بلال خان گاݙی صاحب، فوجی امام بخش خان، فوجی محسن خان، اکبر خان اتوانی، صادق خان لانگ، اقبال خان، رخشان ابراہیم خان گاݙی، یامین خان گاݙی، محبوب خان گاݙی، اصغر خان لانگ، ساݙے دوستاں نال فرمائشی گیت۔ دوست چاچے دی فرمائش ہے، انہاں کوں فرمائش کیتی، جناب ہماری فرمائش ہے، دوست دوست دوست۔ سنگ سوئی ونڄائی می۔ تھوڑی غزل ہے، فرمائش کیتی ہے۔ سنگ ڳول ݙے اوئے سنگ سوئی ونڄائی می۔